j'espère que vous allez bien. Aujourd'hui, on va voir la leçon de l'ensemble n et notions élémentaires d'arithmétique. Tout d'abord, شنو هو l'ensemble n? L'ensemble n هما des nombres ou des entiers naturels positifs qui بداو من 0, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8 وكيبقى غادي jusqu'à l'infini ما كيساليش. Il se caractérise ما كتلقاش فيه des nombres virgules, c'est-à-dire 1,1. Non, هذا n'appartient pas à l'ensemble n. Ou les 2,05, etc. Ou ما كنلقاوش فيه encore les nombres négatifs, c'est-à-dire الأعداد السالبة. Non. ثم عندنا l'ensemble n étoile. النجمة هو le même ensemble غير ما كنلقاوش فيه le zéro. Le zéro ما كاينش, c'est-à-dire كيبدا من 1 وكيبقى غادي jusqu'à l'infini, ما لا نهاية. عندنا la deuxième partie, c'est la divisibilité dans n. كنقولوا A divise B, c'est-à-dire que B égale à K fois 1. A, K, un nombre. أي nombre, c'est-à-dire بحال مثلا خدنا l'exemple 60 كتساوي 5 fois 12. Donc هنايا كنشوفوا 60 هو مضاعف للأعداد 5 و 12. En français كنقولوا multiple de 5 et 12. Diviseur كنشوفوا 12 يقسم 60. Donc 12 est un diviseur de 60. Autrement dit, 12 est divisible par 60. Par 12, pardon. Ensuite, la partie اللي جديدة علينا هي les nombres pairs et les nombres impairs. ملي كنقول les nombres pairs, c'est-à-dire que A s'écrit sous la forme A égale à 2 fois K. بحال مثلا 0. 0 كيتكتب على شكل 2 fois 0. Donc هاد le nombre pair. 12 عاوتاني. Est-ce que 12 كيتكتب على un شكل 2 fois un nombre? Oui. Donc 2 fois 6 كتعطينا 12. Donc هاد le nombre est pair. Pourquoi? Parce qu'عندنا 2 fois un nombre. Un nombre naturel. نقولوا K appartient à l'ensemble n. لحقاش 0 كنلقاوه في l'ensemble n و 6 كنلقاوه في l'ensemble n وكتبقى غادا. Donc هاد le nombre est pair. Les nombres impairs, c'est-à-dire que بحال مثلا ناخدو B égale à 2K plus 1 qui تكتب sous هاد la forme. ناخدو exemple, ناخدو 1 2 fois شي حاجة باش تعطيني 1 ولا quelque chose قريبة ل 1. غادي ناخد 0. 2 fois 0 0 باسكو ما نقدرش ندير 2 fois 1 تعطيني 2 كبيرة على سميتو. 2 fois 0 0 mais ما كملش plus 1. Donc هاد le nombre est impair. Autrement, autre exemple, on a 5. 5 s'écrit sous la forme de 2 fois 2, il y a 4. Il en manque un 1, je l'ajoute. Donc le nombre sont impairs. On a des exemples. 4 au carré moins 1. J'espère que tu poses la vidéo le jour où tu vois si la réponse est la même. Donc 4 au carré moins 1. 4 au carré, c'est-à-dire 16. Moins 1. 16 moins 1, 15. 15. Alors 15, je vois je pair ou la impair. Je sais pas qui a un dire, donc on va نكتبو sous 2 fois. 2 fois un nombre اللي يعطيني 15 ولا un nombre près de 15. ناخدو 7 باش تعطيني 14 غتبقى لي 1. Donc plus 1. هاد le nombre s'écrit sous la forme de 2k plus 1. Donc il est impair. 4 au carré moins 1 est impair. Nous la quatrième partie, les nombres premiers. Premier. Nombre est premier. P par exemple. P est premier. C'est-à-dire que le nombre P, il est divisible. Qui vaut que P est divisible
دونك لا كان هاد لو نومبر بي كيتقسم على واحد وعلى راسو فقط، كنقولوا بلي هاد لو نومبر بروميير، سيتادير اولي. نشوفوا لو نومبر 17 واش نقدر نقسمو. الوغ نشوفوا القواسم ديال 17 من القواسم ديالو هما 1 و 17. ما كيتقسمش على جوج، ما كيتقسمش على 3، كيتقسم سامبلومون على 1 و 17. دونك سو نومبر كيتقسم على واحد والعدد نفسه، دونك 17 اي بروميير. اكزامبل باغ اكزامبل ناخدو 12. نشوفوا لي ديفيزور ديال 12 قواسم. لا ميثود باش تخرجوا القواسم كنبداو ديما بواحد، واحد لحقاش كيقسم 12، واحد كيقسم جميع الاعداد. دونك واحد واش كيعطينا؟ واحد فوا 12 كيعطينا 12. دونك كنجي هنايا وندير 12، نمشي انكور ل 2 نشوف واش 12 كيتقسم على 2 بالتوالي. 12 كيتقسم على 2 وي، اش كيعطينا؟ 12 اللي قسمتها على 2 عطيني 6. غنكتب 6 جو لا نوت ايسي في لوط كوتي. نمشي للعدد اللي من ورا 2 3 باش كيتقسم على 12 وي، دونك ندير 3. 12 اللي قسمتها على 3 شحال تعطيني؟ 4. الوغ الا مشيت نزيد 3 راه تابع 4 ما بقاش. دونك هادو هما لي نومبر اللي كيتقسم عليهم هاد لو نومبر. دونك كيتقسم على واحد وكيتقسم على نفسه، ما كيتوقفش، كيزيد عاوتاني يتقسم على الاعداد الاخرى. الوغ سو نومبر ني با بروميير. 12 بروميير. Alors la partie ديال la divisibilité, juste une seconde. Est divisible par 3, c'est-à-dire qu'il s'écrit sous la forme de a égale à 3 fois k. بحالاش ناخدو le nombre 9. 9 هو divisible par 3 علاش؟ على قبل 9 كتساوي 3 fois 3. Donc s'écrit sous la forme d'où le nombre 9 est divisible par 3. De même, a est divisible par 4 كتكتب على la forme a égale à 4 fois k. a est divisible par 5 a égale à 5 fois k وكتبقى غادا comme ça. alors باش نفهمو مزيان ناخدو un petit exercice. قالك exercice pardon. Supposons que n est pair et impair. Prenons un pair. Que n est impair. Montrez que n au carré moins 1 est divisible par 4. عطاوني قالوا لي n est impair. فيما نلقاو في المات شي حاجه مكتوبه على شكل كلمات نحاول ما امكن نرجعها للارقام. صدق ملي قال لي n est impair انا في بالي غنقول n est impair غادي نحولها في راسي n s'écrit sous la forme de 2k plus 1. هذه المعطيات. ديما المعطيات نحولهم على شكل ارقام كيكون هو لا فاصون باش تحل هاد لا كيسيون. قالك montrer que n au carré moins 1 est divisible par 4. c'est-à-dire كيف ما قلنا قبل خصني نلقاها بلي n au carré moins 1 كتكتب sous la forme de 4 fois k. غنبداو ب n au carré moins 1. انا عارفه بلي n est impair دونك n كتكتب على شكل 2k plus 1. غادي نعوض هنايا n ب 2k plus 1 دونك n au carré هي 2k plus 1 le tout au carré moins 1. k au carré plus 2 fois 2k plus 1 moins 1, c'est-à-dire 4 au carré plus 4k plus 1 moins 1, c'est-à-dire égal à 4 au carré plus 4k. Je factorise par 4, نعمل ب 4, donc il y a 4k au carré plus k. نديرو posons que k au carré plus k كيساوي un nombre نسميه هنايا z. donc n au carré moins 1
كتساوي 4 fois z. Alors je conclus que تكتب على شكل 4 fois z. هاد le nombre s'écrit sous forme de 4 fois un nombre. Je conclus que n au carré moins 1 est divisible par 4. Voilà. ندوزو واحد لا بارتي حتى هي جديده ما كناش كنديروها داك العام في الكاتريام. دونك هي لا ديكومبوزيسيون. كومبوزيسيون واش كيبان لكم مزيان نزيد شويه هكا. alors la décomposition en arabe هو التقسيم. ناخدو ديريكتومون ان اكزامبل بحال مثلا 180. ملي كنجي نقسمها جو في لين كوم وكنبدا ب2. هاد لو نومبر كيتقسم على 2 دونك غادي نقسمو على 2 نشوف شحال عطيني 90 واش كيتقسم على 2 وي pourquoi parce qu'il finit avec un 0 كان كيسالي ب 0 2 4 6 8 قاعده كنعرفوا بلي هاد لو نومبر كيتقسم على 2 دونك 90 قسمتها على 2 عطاتني نقسمها تعطيني 45 واش كيتقسم على 2 نو 45 واش كيتقسم على 3 وي pourquoi على قبل 5 plus 4 c'est un 9 و 9 est un multiple de 3 دو دي قاعده درناهم في la classe. Voilà, donc 45 divisé par 3 c'est 3 fois 5 ça fait 15 واش كتقسم لي على 3 oui pourquoi على قبل 5 plus 1 كتعطيني 6 donc 3 alors 15 لا قسمت على 3 تعطيني 5 واش تقسم لي على 3 non واش تقسم لي على 4 non واش تقسم لي على 5 ouais 5 بقى 1. هذه هي لا ديكومبوزي كنبداو من 2 وكنبقاو غاديين 2 3 ما كيتقسمش على 3 كنمشيو ل 4 ما كيتقسمش على 4 كنمشيو ل 5 فوالا. alors نجي نكتبها فورم هوريزونتال دونك 180 هي 2 فوا شحال على بيسونس دو شحال عندنا 2 فوا دونك 2 اكسبوزون 2 جوج سي 2 في 3 شحال من مره حتى هي 1 2 دونك 2 هنايا فوا 5. هذه هي لا ميثود كيفاش كنكتبوا لا كومبوزيسيون. ماشي نجيو ندير نو هي 2 فوا 6 وانا عندي 3 خصنا نمشي بالارقام متتابعه حتى لما كانش جي باس لوط نومبر. فوالا نمشيو دابا نديرو لو بي جي سي دي اللي هو بي جي سي دي abréviation ديال plus grand diviseur commun. Ça une autre page parce que مابقاش عندي فيه. voilà alors باش le plus grand diviseur commun يعني أكبر عدد قاسم مشترك. كيفاش كنكتبها بطريقة أخرى كنكتب هي a puissance a كنديرو شكل بحال بتي فلاش vers le haut كنعنيو بها grand باش تعقلوا عليها. تخيلوا هاد السامبول وديروا تحتو بحال الفلاش كيشوف في الفوق دونك grand دونك a et b c'est-à-dire هنايا ملي كنقول a هاد لو سامبول b يعني كنقلب على لو بلو غران diviseur commun a et b. هاد لي دو ميثود صحاح في الكتابه جوجهم كتقدري تخرجي بهم سميتو. الوغ ناخدو ان اكزامبل ناخدو 12 بحال مثلا كنقلب على لو بلو غران اي le plus grand diviseur commun ما بين 12 et 18. باش نشرح لكم 12 كنشوفوا القواسم ديالها 12 شفنا لا ميثود كبيره 2 6 3 4
18 دو ميم كنحطو 1 جيو هنا 18 لا قسمت 18 على 1 كتعطيني 18 2 لا قسمت على 18 كتعطيني 9 3 لا قسمت على 18 كتعطيني 6 18 on peut pas 5 non دونك هنا هادوما لي سميتو هادوما لي قواسم ديال لي نومبر 12 et 18 كنشوفو لو بلي غران ديفيزور le plus grand diviseur commun. Alors, il y a 1, عندي 2, commun, 2, 3, 3, 3, عندي 6, 6, ça s'arrête là. أكبر عدد diviseur مشترك كنشوفو ماشي هو 1 ماشي هو 2 ماشي هو 3 هو 6. Donc, كنجيو هنايا كنديرو 12. Le plus grand diviseur commun de 12 et 18 égale à 6. ملي كيكون عندي ان نومبر كبير 12 18 ما كنقدرش ندير ليه ما نقدرش نبقى نحدد كاع على قواسم عشان نشوف اين اكبر كنخدموا بلا ميثود دو ديكومبوزيسيون وهذه اللي غنبقاو نخدموا بها ديما في لاكلاس ما تخدموش هاد الطريقه هذه سي جوست بور كومبروندر décomposition alors كنديكومبوزي 12 de la même méthode كنبداو ب 2 12 divisé par 2 6 6 divisé par 2 كتقسم على 2 donc 2 اش تعطيني 3 3 divisé par 2 impossible alors on dose notre nombre اللي هو 3 1 c'est fini عندك 18 donc هنايا 2 12 égale à 2 شحال من مرة 2 fois donc 2 exposant 2 fois 3 نشوفو 18 حتى هي 18 كنقسموها على 2 9 9 واش نقسمو على 2 نو alors ندوزو لوط نومبر اللي من وراه جوج هو 3 9 قسمة 3 3 3 كتقسم على 3 وي 3 1 صافي دونك هاد لو نومبر ديكومبوزينا 18 ça nous donne 18 égale 2 2 كاينه مره واحده alors pas d'exposant fois 3 شحال من مره 2 fois 3 exposant 2 باش كنعرف le plus grand diviseur commun de 12 et 18 كنشوف les nombres communs هنا عندي 2 وعندي 2 عندي 3 وعندي 3 دونك هنايا غنهزهم بجوج غنهزهم كاملين 2 fois 3 وكنشوف le plus petit exposant le plus petit exposant في 2 عندي 2 à la puissance 2 وعندي 2 à la puissance والو هي 2 à la puissance 1 ملي تكون عندي 2 راه نورمالمون هي 1 2 à la puissance 1 هي 2 3 à la puissance 1 هي 3 دونك الصغير فيهم هو 2 à la puissance 1 هو اللي كناخد 3 وعندي 3 à la puissance 2 هنايا بحال كاينه 1 دونك هي 3 à la puissance 1 كناخد الصغير 2 à la puissance 1 هي 2 3 à la puissance 1 هي 3 donc 2 fois 3 et 6 واش هو لو نومبر اللي خرج لينا في الاول وي فوالا هاد لا ميثود كتكون مزيانه مع لي نومبر اللي كيكونوا كبار si vous voulez on peut prendre ولا نخليو ان نومبر نديرو اكزامبل ديال ان نومبر كبير في البي بي سي ام نديرو هذا فيديو باسكو الورقه ما كانش كتبان مزيان في الكاميرا دابا تاكدت alors je répète من نمشيو لا بارتي ديال لو بلو بتي multiple commun alors هو le PPCM ناخدو le PPCM ديال les nombres 4 et 6 alors de même manière غنشوفو هنايا غادي نشوفو les multiples de 4 alors عندنا 4 fois 1 4 4 fois 2 8 les multiples ما كيكونوش محددين بحال les diviseurs les multiples كيبقاو غاديين jusqu'à l'infini donc 4 fois 3 12 كتبقى 16 20 etc ما نديروهمش كاملين 6 حتى هي 6
12 18 24 وكتبقى غادا. حنا كيهمنا لو بلو بتي ملتيبل كوما. دونك هنا عندنا لو بلو بتي هو 4 مي 4 ما كانش فيه 6 دونك سا مارشي با. عندنا 8 ما كانش فيه 6 عندنا 12 كاين فيه 6 فوالا. دونك لو بلو بتي ملتيبل كوما ديال 4 و 6 اللي هو كنرمزو ليه ب 4 كنديرو ان سهم كيشوف vers le bas. نشوفو vers le bas c'est-à-dire plus petit و تخيلوا سهم كم صار كيف ما قلت لكم في الاول 4 و 6 ايغال ا 12. ميم ملي كيكونوا عندنا اعداد كبار ما كنقدروش نديرو هاد لا ميثود ديال لي ملتيبل ونبقاو نضربو. باش نخدمو بلا ديكومبوزيسيون ناخدو un petit exercice قال لنا déterminer ناخدو 540 et 336. donc كيفاش ندير ليها؟ غنبدا بلا ديكومبوزيسيون ديال لو نومبر 540 غنبداو ب 2 غادي نقسموها c'est-à-dire غتعطينا 270 كتقسم على 2 باسكو كيفيني بجوج غتعطينا 135. alors 135 واش كيتقسم على جوج؟ نو. واش كيتقسم على 3؟ سي. علاش؟ لحقاش جمعنا لي سوم ديال لي نومبر عندنا 5 بلس 1 بلس 3 هي 9 دونك 9 est un multiple de 3 يعني كيتقسم على 3. alors 135 divisé par 3 غتعطينا 45. 45 واش كيديفيزا على 3؟ وي. اش غتعطينا 15 واش نقدر نديفيزي على 3؟ وي encore. غتعطينا 5 واش تقدر ديفيزي على 3؟ نو. alors نقسم على 5 elle-même et je finis. alors 540 s'écrit sous la forme de 2 شحال من مرة 2 fois. alors exposons 2 fois 3 1 2 3. alors exposons 3 fois 5 ديال نديرو de la décomposition ديال le nombre 336. alors 336 je les décompose en 2. علاش قسمت على 2؟ parce qu'il finit par 6 ou 6 est un nombre là quand il finit par 6 donc le nombre est divisible par 2. غتعطيني 168 qui s'allie un 8 donc il est divisible par 2. غتعطيني 84 il finit par 4 يعني مازال كيتقسم على 2 donc غيعطيني 42 il finit par 2 encore يعني مازال كيتقسم غيعطيني 21 واش كيتقسم على 2؟ نو. واش كيتقسم على 3؟ وي. علاش؟ على قبل 2 بلس 1 3 est un multiple de 3 alors 3. 21 divisé par 3 هي 7 و 7 ما كيتقسمش على عدد من غير راسو في الاول. فوالا. alors 336 la décomposition ديالو هي 2 à la puissance شحال من مرة عندي 4 fois. alors 2 à la puissance 4 fois 3 fois 7. donc كنجيو هنا كنديرو 540 le plus petit multiple commun de 540 et 336. كنشوفو d'abord les multiples communs. عندي هنايا 2 وعندي 3. alors هنا 2 je le note 2 fois 3 وعادة فاش كنشوف هادوك لي نون كوما حتى هما كنحطهم fois 5 fois 7. في le plus grand diviseur commun كنشوف l'exposant le plus صغير. مي هنايا في le plus petit multiple commun كنشوف l'exposant الكبير هو اللي كناخد. donc 2 exposant هنا 2 وعندي exposant de 4. أكبر واحد هو 2 exposant 4 je le note. و 3 عندي exposant ديال 1
ou 3 exposant 3. أكبر واحد هو 3 exposant 3. Je prends un calcul, je note le produit. Ouais, attendez le résultat final. Alors voilà, j'espère que vous avez bien compris la leçon. Si vous voulez que je vous laisse des exercices pour les corriger dans une autre vidéo, vous pouvez me faire signe aux commentaires. Il y a aussi un groupe Facebook pour si vous avez des questions ou quelque chose comme ça. Et voilà, si vous avez aimé la vidéo, je vous prie de laisser un like et vous pouvez vous abonner pour voir à chaque fois que je lance une vidéo sur la chaîne. Bon courage!